السلام علیکم، پی ٹی وی نا حوالہ تون ای اٹ ولی محمد سرپرہ۔ مہنگائی نا بھلو کمی سے نا احوال بسنے۔ حکومت پیٹرول نا گڑاتا نرخ اٹی بھلو کمی اس نا پڑو ءِ کرینے۔ پیٹرول نا قیمت اٹ 40 روپئی لیٹر it کمی مسنے۔ پوسکنا قیمت 286 روپئی 38 پیسہ فی لیٹر مقرر کننگانے۔ ہائی اسپیڈ نا نرخ اٹ 15 روپئی لیٹر کمی پد 330 روپئی 18 پیسہ فی لیٹر مقرر کننگانے۔ پوسکنا نرخ آتیٹی اینو آن عملداری مریک۔ پاکستان اسٹاک مارکیٹ اٹی ترندی بسنے۔ 100 انڈیکس نا بناء آن 425 پوائنٹ نا گیشتری مسنے۔ واپار نا وخت 100 انڈیکس 49919 پوائنٹ اسکان سر مس۔ ڈالر نا قدر اٹی کمی نا سلسلہ جاری ءِ۔ ڈالر 1 روپئی 14 پیسہ پین اڑزان مسنے۔ انٹر بینک اٹی ڈالر 276 روپئی 81 پیسہ غا سر مسنے۔ گدرینگوکا واپاری دے ڈالر 277 روپئی 67 پیسہ غا بند مس۔ حال رسانی آ نگران وزیر مرتضی سولنگی ٹویٹ کلہو اسے ٹی پارینے کہ ہندن کہ نگران حکومت کن ممکن مس تو پیٹرول ڈیزل آ نرخ آتے کم کرے۔ ہرا وخت آ تیل نا نرخ آتیٹی گیشتری مس، ٹرانسپورٹ اٹی مال برداری و کرایہ تیٹی گیشتری مس، داسہ اوفتے لازم ءِ کہ کرایہ آتیٹی کمی کیر و الس ءِ فائدہ ایتر۔ صوبائی ضلعی حکومت آتے دا بارو اٹ تینا کڑدار ءِ ادا کروئی مریک۔ نگران وزیر اعظم انوار الحق کاکڑ چین نا پنی آ اخبار گلوبل ٹائمز ءِ پارینے کہ پاک چین دوستی ہڑتوم آ ملک آتا فائدہ کن رکھ کیک۔ پاکستان ہمو ملک آتیٹی اوار ءِ ہرا بی are آئی نا بشخ سی پیک، بی are آئی فلیگ شپ نا منصوبہ ءِ۔ سی پیک آن ننا توانائی نا ضرورت آک پورو مسر و لائخی تے منفنگ کہ پوسکنو گیگ ودی مننگ اٹی پاکستان نا مالی و راجی دروشم بدل مسنے۔ سی پیک نا شون و شرحالی نا جوڑ کننگ اٹ چین نا سلاہ نا سرجم وڑ اٹی مخ تفی ءِ کینہ۔ حال رسانی آ نگران صوبائی وزیر جان اچکزئی پارینے کہ مچ آ ملک آنبار صوبہ بلوچستان اٹی ہم پیٹرول و ڈیزل نا نرخ آتیٹی کمی ءِ نہ بیرہ الس بلکن حکومتی وڑآ ہم دا نا ستا ءِ کننگانے۔ دادے صوبائی حکومت نا کاریم پارہ، انتئے کہ حکومت نا جوان انگا پالیسی تا سبب آن ڈالر بلکن تیل نا نرخ آتیٹی ہم کمی مننگ اٹی ءِ۔ او تاجر و ٹرانسپورٹ برادری ہم خواست کہ اوفک تیل نا نرخ آتیٹی کمی نا اثرات آتے مخلوق اسکان دا فائدہ ءِ سر کیر اور کرایہ و ضرورت آتا گڑاتا نرخ آتیٹی کمی کیر۔ معیشت نا بحالی کن آرمی چیف نا گام آتا مخلوق خوشی نا درشانی ءِ کرینے۔ قاچاقی نا تورنگ، اوغان ٹرانزٹ نا رد اٹ فیصلہ غاک ستا نا لائخ ءُ۔ آرمی چیف نا گام آتا سبب آن پاکستان شون ہلنگ اٹی ہندا سلسلہ برجا ءِ تو پٹرول نا نرخ پین کم مریک، اینو ایلو کبینی کم مریک اور معیشت نا بحالی آ آرمی چیف نا گام آ مخلوق خوشی نا درشانی ءِ کرے۔ پاکستان غیر کانودی وڑ رہینگوک آ غیر ملکی تا پیش تمنگ اٹ 15 دے بچانو۔ پین 1503 بندغ آک طورخم بارڈر آن تینا وطن کن راہی مسرک۔ 31 اکتوبر اسکان پاکستان ءِ ایلوئی تمک، نہ تو کانود اٹ تروک آ ادارہ غاک گرفتاری ملک آن کشنگ ءِ یقینی جوڑ کرور۔ پاکستان کوسٹ گارڈ بلوچستان نا ساحل نا ضلع گوادر نا علاقہ جیونی ٹی اسہ آپریشن اسے ٹی اسہ اسپیڈ بوٹ اسے آن بھلو کچ اسے ٹی نشہ نا گڑا گچین وڑ ئنا چرس آئس ہلکنے۔ ترجمان پاکستان کوسٹ گارڈ نا رد اٹ ہندا نشہ نا گڑاتے سمندر نا رد اٹ گریزی کننگاکہ۔ کوسٹ گارڈ جیونی نا علاقہ ٹی شکبر آ اسپیڈ بوٹ نا رند ءِ ہلک۔ نشہ نا گڑاتا قاچاقی کروک آک پاکستان کوسٹ گارڈ نا کشتی ءِ سمندر نا رہی آ الار نرار۔ اسپیڈ بوٹ نا چلینگ نا وخت آ 833 کلوگرام چرس، 42 گرام آئس ہلکنے۔ گڑاتا عالمی مارکیٹ ٹی 2086 ملین ڈالر پاننگک نرخ۔ گوادر آف روڈ ہندا تو نا 17 تاریخ آن شروع مننگ اٹی۔ میگا ایونٹ اٹی 204 موٹر سپورٹس ڈرائیور آک بشخ ہلیرہ۔ اسہ غیر ملکی 10 زالبول آک بشخ ہلنگ کن سر مننگ اٹی۔ 250 کلومیٹر آف روڈ ریلی ٹی اولیکو وار بلوچستان نا 80 ڈرائیور آک بشخ ہلنگ اٹی و ریس ٹریک اٹی ریگستان و مش تیا مروئے۔ ریلی نا بندوبست ءِ گوادر ڈویلپمنٹ اتھارٹی گوادر موٹر سپورٹس کرینے۔ ہندا مس دا وخت نا حوال آک۔ بروک بلیٹن پشتو ٹی ای نمے موکل کیوہ۔ اللہ نما نگہوان۔